بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینا کہ سارے بھرا ٹھیک ہوسو۔ اچھا، میں گھر دا کم شروع کیتی پیاں تے پہلے چاہ بݨیندے پئے ہیں، چاہ پیندے پئے ہیں تے انشاءاللہ تساں دوستاں دی سپورٹ دی ضرورت ہے۔ تساں سپورٹ کریسو، موٹیویشن تھیسی، چینل گروتھ تھیسی۔ جیویں تہاکوں پتہ ہے کہ ہزاراں چینل تہاݙے وجہ کول مطلب ہے اڳوں تے گروتھ تھین۔ تساں چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، دوستاں کوں شیئر کریسو۔ اس لیے میݙے آئے پئن، گھر دا کم شروع کیتی پیاں تے تہاکوں پتہ ہے کہ تھوڑا تھوڑا کم تھیندے، اکٹھا کم بندے کول نہیں تھی سڳدا، سلیں ݙیکھ گھنو۔ تے انشاءاللہ 2022 والے سیلاب وچ کوئی نقصان میݙا تھیا ہئی تے اللہ تعالیٰ بچا گھدا ہئی اور کمرے دا تھوڑا کریک تھی ڳیا۔ انشاءاللہ کوشش کیتی پئے کہ ٻیا کمرہ بݨیسوں، تہاݙی سپورٹ ہوسی تاں۔ تہاکوں پتہ ہے کہ گھر بݨاوݨ ٻہوں اوکھے، کم از کم ہک کمرہ بݨاؤ تاں 4 لکھ روپیہ، 5 لکھ روپیہ لڳ ویندے۔ لیٹرین غسل خانے بݨاؤ تاں 2 لکھ، 2.5 لکھ انہاں تے وی لڳ ویندے۔ تے تہاکوں پتہ ہے کہ ٻہوں سارا خرچہ ہے۔ انشاءاللہ تھوڑے تھوڑے امید ہے تساں دوستاں سپورٹ نال انشاءاللہ اڳوں تے تھی ویسوں۔ تہاکوں پتہ ہے کہ غریباں دی تھوڑی تھوڑی ݙیہاڑی ہوندی ہے اور تھوڑے گھر بݨدے۔ اور زمینداراں دے تاں چلو فائدہ تھیندے، زمین فصل چیندن تے او فوراً بݨا سڳدن، یا جیندی 3 لکھ مہینے the income ہے ماہانہ، او بندہ بݨا سڳدے۔ تہاکوں پتہ ہے کہ غریب بندہ آہستہ آہستہ گھر بݨا سڳدے۔ ساݙے تحصیل پروہ اچ مطلب گھر ہے اور کافی عرصہ تھی ڳئے، کہیں ڳلی اچ نکاسی ہے تے کہیں اچ کوئنی۔ کتنے سال تھیندے پئن اور ایں ڳلی اچ تاں میکوں وی مطلب ہے 15 سال تقریباً تھی ڳئن، حالے تک نکاسی دا کوئی او کوئنی۔ نکاسیاں نہیں بݨے، اساں ہݨ نکاسیاں بݨاؤں یا گھر بݨاؤں اور سیاسیاں کوں کوئی کم ہو ونڄے، اگر سیاسیاں ووٹ گھنݨے ہوون تاں آ ویندن، لیکن ایں شے تے کوئی فوکس نہیں کریندا، نہ سیاسی کریندن، نہ۔ اے نکاسیاں دا حال ہے، اپݨے اپݨے حوضے نال بݨائی پن، ولا انہاں کوں وی صاف کرݨا پوندے۔ کہیں قسم دی کنوں نالی ݙسدی نے۔ ایندے تے انہاں کوں فوکس کرݨا چاہیدے، اپݨے محلے اچ، علاقے اچ جیڑھے کم ہن، کم تاں ٻہوں ڈھڳ ہن، نہ پاݨی ہے، نہ بجلی دا مسائل ہن، ہر شے دے مسائل ہن، تہاکوں جیویں کہ پتہ ہے، ݙسݨ دی ضرورت کوئنی۔ امید کرینا کہ اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی، اچھے اچھے کمنٹس کرائے، لائک کرائے۔ والسلام۔ سیلاب دے گھر ڈھٹھے ہوئے حالے تک ساݙے کول سیٹ نہیں تھی آئے، اڄ ݙینہہ تک۔ استاد سلیں مکئی کھڑے ہیں؟ ہمت کیتی کھڑے یار، یار ہمت کیتی کھڑے، سلیں میں نال مکوائی کھڑے۔ اے ݙیکھ ٻال اے اپݨی شوق رکھدے، مزدوری کریندا کھڑے۔ تے ٻال کوں بنیرا ہی تلے آندا پئے، اللہ رحم کریسی۔ انچ 2 انچ اڳوں تے تھی ہے۔ ٻال کوں اے آکھݨا چاہیدے کہ تیں میݙے کول زیادہ محنت کیتی ہے، اے آکھݨا چاہیدے۔